ته مصيبت فقط هڪ طاقت جي لاء ٿي مصيبت، جاهلن جي لاء ته مصيبت پر عالمن جي لاء به مصيبت، ڪافرن جي لاء ته مصيبت پر مسلمانن جي لاء به مصيبت. بابا روز به روز چوري وڌي ويندي، ڌاڙا وڌي ويندا. کوڙ نمازي به کوٽي ويا، عالمن سان به کوٽجي ويو. يعني ماڪڙ واري مصيبت يا سڀني جي لاء مصيبت هئي، يا نمازين جي فصل کان ماڪڙ پاسو پئي ڪري، جن جو به فصل سامهون آيو. سڀ کي ڀيري. يا هي 2010 ۾ سيلاب واري مصيبت اها به عام مصيبت هئي. پوء مسجدون به شهيد ٿي ويون، مدرسن کي به پاڻي معاف ڪونه ڪيو، مدرسن کي به ڳوليو. يا هي ڪرونا واري مصيبت يا عام مصيبت آ، ٻي وري خاص مصيبت. جيئن ڪو ڪينسر جو مريض، ڪو دل جو مريض، ڪنهن جا گردا ختم، ڪنهن جو چهرو ختم، سڀ گهر جا ڀاتي ننڊ ۾ ستا پيا آهن، هي ويچارو اڪيلو سڄي رات پيو رات. اها وري خاص مصيبت. فرمائي ما اصاب من مصيبت في الارض ولا في انفسڪم، جيڪا به توهان کي تڪليف ۽ مصيبت پهچي ٿي، عام يا خاص، انفرادي يا اجتماعي، الا في ڪتاب من قبل ان نبراها، رب فرمايو هن دنيا جي پيدا ڪرڻ کان اڳ ۾ اسان لکي ڇڏي. توهان ته پيدا ڪونه ٿيا آهيو، پر زمين ۽ آسمان به وجود ۾ نه آيا ها. مان رب انهي وقت ۾ لکي ڇڏيو ته موئي جوڳي کي هيء تڪليف ٿيندي. پير صاحب جي مٿان هيء مصيبت ايندي. فلاڻي صاحب کي هيء پريشاني ٿيندي. فلاڻي صاحب کي هيء بيماري لڳندي. ان ذلک علی الله يسير، رب فرمايا ڳالهه الله تي آسان اٿ، ڇو ته الله تعالي ٻانهي جي ماضي، حال، مستقبل کي ڄاڻي ٿو. قيامت تائين جيڪو ٿيڻو آهي ان جو به الله کي پتو آهي. هر شيء جي رب کي خبر آهي. شاهه صاحب چيو، قلم کان ڪاڏي وڃان، انگ لکيل هو اڳ هلا. سنڌي ۾ چوندا آهن لکي جو پيارو. سو بابا هر شيء لکيل آهي. باقي ايترو ٿيندو آهي جو نيڪي جي ڪري مصيبت هلڪي ٿي وڃي. نيڪي جي ڪري مصيبت هلڪي ٿي وڃي. جيئن ڪرونا واري مصيبت ڪافرن جي لاء وڏي مصيبت. بي دين به وڏو پريشان ٿو. اسان ديندار ته الحمدلله گهمندا پيا وڃون. مان عيد نماز ڳوٺ پڙهايو آهيان الف چوڌري ڪريم وارو. سڀ ديندار توهان جهڙا غريب جماعتي سڀ عيد تي آيا، پر جيڪي به بي دين وڏيرا آفيسر آ هڪڙو به نه آيو. پوء ڪرونا آهي متان ڪنهن بيمار ٿئي ۽ ڪرونا وري ڳولهي ٻڍن کي ٿي. اسان جا حضرت سيد وارا رحمة الله عليه جو واقعو ٻڌندا ها. ٻه دوست هيا، پوء وڃن پيا شام جو ڪوئي تي، ڏاندن جي ڪوئي ٿيندي آهي شام جو، مل ملاکڙو به شام جو، ڪٻٽي ٻلهاڙو به شام جو، ڪرڪيٽ ٽورنامينٽ، والي بال ٽورنامينٽ به شام جو. شيطان ڪوشش ڪندو آهي ته جي هنن کان عصر جي نماز به وڃايان ته مغرب ٿي وڃان. ان جي ڪري الله سائين فرمايو، حافظوا علي الصلوات. الصلاة الوسطيٰ وقوموا لله قانتين فرمايو، مسلمانو سمورين نمازن جي حفاظت ڪيو پر ٽيپهري جي نماز جو خصوص خيال ڪيو، ڇو ته هوٽل تي چانهه پيئڻ وارا به ٽيپهري جو گهڻا ايندا، دڪاندار تي گراهڪ به ٽيپهري جو گهڻا ايندا، مال جي گاهه جو ٽيم به ٽيپهريء جو، ماين جي ماني پچائڻ جو ٽيم به ٽيپهريء جو، مال ڌوئڻ جو ٽيم به ٽيپهريء جو، سڀ ڪم اچي اتي گڏ ٿيندا، ان جي ڪري الله سائين فرمايو، خبردار! سڄي دنيا جي ڪمن کي ڇڏي ڪري ٽيپهريء جي نماز جو خصوص خيال ڪريو. ۽ حديث ۾ اچي ٿو نبي سائين فرمايو، هي مسلمان جنهن وقت ۾ مري ٿو وڃي، ڪانڌي هن کي دفن ڪري موٽيندا اچن، منڪر نڪير فرشتا قبر ۾ پهچندا ته نمازي چيندو، دعوني، مون کي ڇڏيو ته مان ٽيپهري جي نماز پڙهان. ٽيپهري جي نماز جو خصوصاً خيال ڪيو. ٻئي دوست وڃن پيا. اوچتو عصر جي آذان آئي. پوء هڪڙي دوست ٻئي کي چيو، يار نماز جو ٽيم ٿي ويو آهي، ڀلا مان نماز پڙهي اچان. ٻئي چيس، اگر نماز تي ويندين ته هو ڏاندن جو جوڳو ڇٽي ويندو. گوئي جو مزو هليو ويندو، ڪو فائدو ڪونهي. هن چيو، يار پڙهڻ جو به ڀلي ڇٽي وڃي، ڀلا ٻيو ته ڪو به سزا نه، نماز ته پڙهي اچ. هي آيو نماز تي، هو ويو گوئي تي. جيڪو گوئي تي ويو ته رستي ۾ هڪڙي ٿيلهي مليس، کوليائين ته 500 رپيا. ڏاڍو خوش ٿيو، چي بس اڄ ڀاڳو هو جو نماز تي ويو. گڏ هجي ها ته 250 رپيا ان کي ڏيان ها، 250 رپيا مان کڻان. وري اتي پري تي جو پهتو ته پهريون جوڳو ڇٽي ويو. ۽ ڏٺائين ته ماڳهين پئسا به وڃايا، گوهي جو مزو به وسريو. هو وري جو نماز پڙهي ٻاهر نڪتو، جيئن جو ڏاڪي تان پير تنگي ويس ته ٽنگ وڃي ڏاڪي جي ڪناري تي لڳس، ٽنگ به اڌ ٿي ويس. کڻي وڃي اسپتال پهچائي ڦٽي ٿيس، پوء گهر کڻي آيس. هن يار کي خبر پئي ته فلاڻي يار کي ٽنگ لڳي. صبح جو آيو، چيائين دادا مان ته توکي جهليو ته نماز پڙهه، نماز پڙهه، توکي شوق هو نماز جو. هاڻي ڪر پنهنجو شوق پورو. مان ڏس نماز نه پڙهيم ته 500 رپيا مون کي رستي ۾ مليا. گڏ هجي ها ته 250 رپيا ڏئين ها. هاڻي نه ڏيندس. ۽ ڪلهه جيڪو مزو هيو پوء ۾ وڏا مقابلا، وڏيون شرطون. هنن جو يار شڪر جو مان نماز نه پڙهيم. هڪڙي الله واري استخارو ڪيو، يا الله هي ڇا ماجرا آهي؟ هو گوء تي ويو ته ان کي پئسا به ڏنائين. گوء جو مزو به ڏٺائين. هي مسجد ۾ آيو نماز پڙهڻ جي لاء ته هن جي ٽنگ ڀڳل. بابا اسان جو عقيدو آهي ته ٽنگ ڀڃڻ وارو ڪير؟ تڪليف ته برابر ئي اٿو. يا الله هي ڇا ماجرا آهي؟ پوء رب جي طرفان معلوم ٿيس ته اها ڳالهه صحيح آهي، هن ۾ منهنجي حڪمت آهي. اهو جيڪو پوء تي وڃي، ان جي ولايت ۽ بادشاهي ان جي مٿان ٽنگيل هئي. رب فرمايو، جي مهل عصر جي نماز پڙهي ها ته مان رب اها بادشاهي ڏيان ها. عصر جي نماز کي ڇڏي ڏنائين، سجدو نه ڪيائين، اها بادشاهي کسجي ويس، 500 رپيا مليس، سي به حرام ٿيا. بابا جيڪي علت ۽ پئسا هن کي حلال سرو رپيا پيو هجي نه کڻندا ڪيو. پر 10 رپيا رستي ۾ پيا هجن اهي به نه کڻو. کڻندؤ ته وري 12 مهينا اعلان ڪرڻا پوندا. لوڊن ۾ پيا اعلان ڪيو. اخبارن مان پيا چئو ته بابا 10 10 رپيا مان لڌا. ڪيڏي وڏي ذميواري. تنهنجي ڪري. ڪيتري به قيمتي شيء پئي هجي، کڻو نه. پر جيڪڏهن کڻو ٿا ته پوء ٿاڻي تي پهچايو. ايس پي وٽ پهچائڻ ته اها شيء نه ٿي آهي. پوء پاڻ علاج ڪندا ٻين شيء هن پاڻ سان هلندي. رب فرمايو، اهو جيڪو نماز تي آيو، ان جي پيء ڪيو قتل، پوء انهي مقتول جا وارث ڪهاڙيون کڻي ڪري رستي ۾ بيٺا ها ته هي اچي ته پلاند ۾ قتل ڪيون، پر هي نماز تي آيو، انهي نماز جي برڪت جي ڪري فرمائي، مان رب ٽنگ ڀڳيمانس. ٿوري تڪليف ڏنيمانس، نماز نه پڙهي ها ته ڳڀا ڳڀا ٿي وڃي ها. نيڪي جي ڪري مصيبت هلڪي ٿي. جيڪا لکيل آهي. ۽ دنيا ۾ ڪوئي شخص مصيبت کان خالي ڪونهي ته امير هجي يا غريب، مرد هجي يا عورت، عالم هجي يا جاهل، نمازي هجي يا بي نمازي، ديندار هجي يا بي دين، پير هجي يا مريد، ملڪ جو صدر هجي يا ڪو غريب ماڻهو هجي، جنهن سان به ته هو هر ڪو پنهنجا سور پيو ٻڌائي. هر ڪو پنهنجي مصيبت ۾ ڦاٿو پيو آهي. يا توهان جيڪي هن مسجد ۾ ويٺا آهيو سڀ ملائڪ آهيو. توهان کي ڪا تڪليف نه آهي. نه اٽي جي پريشاني نه کنڊ جي نه آهي. هر ڪو ڦاٿو پيو آهي. دنيا آهي ئي مصيبت گاهه. دنيا آهي ئي مسئلي گاهه. حضرت آدم عليه السلام زمين تي ويٺو ته مصيبتون به لٿيون، پريشانيون به لٿيون، بيماريون به لٿيون. آدم عليه السلام کي جنهن مٽيء مان پيدا ڪيو ويو، ان مٽيء کي 39 ڏينهن ڏکن ۽ مصيبتن جو ڏينهن وسيو. هڪڙو ڏينهن سک جو ڏينهن وسيو. نوجوانو جا مسلمانو! انسانن جي 39 ڏينهن ڏکن جا آهن، هڪڙو ڏينهن سک جو اٿن. مان توهان کان پڇان ٿو نبي سيدو نه ٿيندو آهي؟ الله شاباس پوري ڪائنات ۾ سڀ کان وڌيڪ مقام ۽ مرتبو هيو اسان جي مٺي نالي واري حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جو، جڏهن الله جو نبي تڪليف کان، پريشاني کان، بيماري کان پاڪ ناهي ته تون ۽ مان ڪير ٿيندا آهيون؟ منهنجي محبوب فرمايو، سوا لک نبين ۽ رسولن کي جيڪي تڪليفون ۽ ايذاء پهتا، اهي سڀ تڪليفون ايذاء اڪيلي مان محمد مصطفيٰ کي پهتا. ۽ دنيا ۾ هر ڪنهن جي مصيبت پنهنجي اٿس. پوء تو جڏهن ڪروڙن جو بنگلو هجي، ناهي ياري مصيبت. پوء تو جي 500 جريب زمين هجي، نٿي ملي اها به مصيبت. پوء تو جڏهن 100 دڪان نوشهرو فيروز ۾ منهنجا هجن، سڄو مارڪيٽ منهنجو هجي، لکين روپيا مهيني ۾ مسواڙ پئي ملي، نٿو ٿئي اها به مصيبت. خود هجي ست پٽ هجن سڀ وڏي نوڪرين ۾ هجن، مان ويٺي به پگهار کان، نٿو ٿئي اها به مصيبت. اسان مولوي چونداسين وڏو مدرسو هجي، 1000 1500 طالب هجن، مان پٽڪو پائي دفتر ۾ ويٺو هجان، پاڻ ئي لکين روپيا ماڻهو ويٺي چندو ڏئي وڃن، پنڻ جي ضرورت ئي نه پوي، نه ٿو ٿئي اها به مصيبت. هر ڪنهن جي مصيبت پنهنجي. ان جي ڪري الله سائين فرمايو لا تاسوا علي ما فاتڪم، رب فرمايو جيڪا شيء نه ملي ان تي ڏک نه ڪجو. سڀ سبحان الله. جيڪا شيء نه ملي ان تي افسوس نه ڪجو. تو وٽ ڪروڙ جو بنگلو ناهي، ڇپر ۽ ڇت هجئي، ڪچو ڪوٺو هجئي، لا تاسوا رب فرمايو ڏک نه ڪجان. تو وٽ 500 جريب زمين ناهي، جريب زمين جو هجئي. نه هجن الله تصوف نه ڪجان. تو وٽ پڙاڏو گاڏي ناهي، پيدل سائيڪل هجئي، پيادل پيو گهمين لا تصوف ڏک نه ڪجان، افسوس نه ڪجان، ڇو نحن قسمنا بينهم معيشتهم في الحياة الدنيا رب فرمايو توهان جي معيشت ۽ روزي اسان تقسيم ڪئي. بابا روزي تقسيم ڪرڻ وارو ڪير آ؟ هو ڪروڙ پتي آ، ڪارخانن ۽ فيڪٽرين جو مالڪ آ، پر ان کي پٽ جي اولاد ڪانهي. تون غريب آ، تون مسڪين آ، مزدوري ٿو ڪرين، رب توکي ست پٽ ڪروڙن جا مفت ۾ ڏئي ڇڏيا، اها تقسيم ڪنهن جي هٿ ۾ آ؟ هو شگر مل جو مالڪ آ، چانهه به ڦڪي ڦڪي، ڀاڄي به بغير لوڻ ۽ مرچ جي ٿو کائي، چانور به بغير گيهه جي پاڻيء ۾ اٻاري پوء کائي. تون ساڳي مل ۾ مزدوري پيو ڪرين، کنڊ لڳون ڀري پيو کائين، مصري کائين تنهنجي مرضي، دوا ٿو کائين تنهنجي مرضي، خرگوشاڻو مائو کائين تنهنجي مرضي، نوشهري جي مٺي ملائي کائين تنهنجي مرضي، وڏو گوشت هجي ننڍو گوشت هجي، ساڳ هجي پني هجي، نه هاضمي جي ڪيسول جي ضرورت، نه ڦڪي جي ضرورت، نحن قسمنا اها تقسيم ڪنهن هٿ ۾. هو ملڪ جو صدر آ، وزيراعظم آ، پوليس ۽ فوج پاڙي ۾ ويٺي آ، پاڻي به چيڪ پيو ٿئي، ماني به چيڪ پئي ٿئي ته متان زهر نه هجي، بسترو به چيڪ پيو ٿئي، ڪمرو به چيڪ پيو ٿئي ته متان بم نه هجي، پير اندر اي سي، مٿن به اي سي. هيٺون به ڪمبل مٿون به ڪمبل، گورين جا ڦڪ ٿو کائي ته ننڊ اچي، پر ننڊ ڪانه ٿي اچيس. سڄي رات پاسا پيو اٿلائي، پاڻ ٿو چوي ته هن زندگي کان موت ڀلو آ. پر نوشهرو فيروز جا مسلمانو تان هي اسان غريب مسڪين مزدوري ڪيون، ملازمت ڪيون، نوڪري ڪيون، دڪانداري ڪيون. رات جو عشاء جي نماز پڙهي ڪري گهر وياسين. بسترو به وڇايل ڪونهي، کٽ به ڇڪ به آيل ناهي، پٽ به الائي ڪٿي گهمندو پيو وتي. زال به مٿو ٻڌي ويٺي آ ته مان توکان وڌيڪ بيمار، ڪو زور ڏيڻ وارو به ڪونهي. پر الله جو نالو وٺي ڪري سمهون پيا. سڄي رات کونگهرا پيا هڻون، وري صبح جو آذان آئي، الله جو نالو وٺي اچي مسجد ۾ پهتاسين. وجعلنا نومڪم سباتا. هنن کي بنگلن ۽ محلاتن ۾ ايسين ۾ آري ننڊ ڪانه پئي اچي. توهان کي گرمين ۽ مڇرن ۾ ڇڳل کٽ تي سڪون واري ننڊ ڪرائي سڄي ڏينهن جا ٿڪ پيو لاهيا، اها تقسيم ڪندي اٿن. هاڻي مان توهان کان پڇان ٿو هوء زندگي ڀلي يا اسان واري زندگي ڀلي؟ سائين خورشيد شاهه کي ستون مهينو آ اسپتال پيو سکر وارو. ستون مهينو اٿس دل واري اسپتال ۾. اتي جيڪي سپاهي ويٺا آهن ٻاهر، انهن ڪرولا گاڏيون ورتيون. جيڪو وڃي ٿو سائين سان ملڻ جي لاء ڪنهن کان 500، ڪنهن کان 1000، ڪنهن کان 2000. مون کي دوست ڳالهه ڪئي ته پنج پنج هزار به ڪنهن مهل انهن سپاهين کي ڏين ٿا سائين سان ملاقات جي لاء. هاڻي مان توهان کي پڇان ٿو اهي سپاهي چوندا ته سائين اسپتال ۾. اسان تي رب جيڪي نعمتون ڪيون ۽ رزق جو رب وسيع اٿو. رزق صرف ان کي نه چئبو اٿو ته ڪروڙين جو بنگلو هجي. 80 لک جي پراڊو گاڏي هجي، 5 ڪروڙ بئنڪ بيلنس هجي، رزق صرف ان کي نه چئبو ته هي اکيون به الله جو رزق اٿو، هي ڪن به الله جو رزق اٿو، هي هٿ ۽ پير به رب جو رزق اٿو. هي صحت ۽ تندرستي به الله جو وعدو اٿو. هي پنج وقت کان پتو ۽ اسان کي نماز نصيب ڪئي آ، پنهنجو گهر نصيب ڪيو آ، اهو به رب جو رزق اٿو. هي ايمان واري، توحيد واري دولت رب اسان کي نصيب ڪئي آ، اهو به الله جو رزق اٿو. هي نيڪ ۽ صالح جي جماعت، دعوت تبليغ، جمعيت علماء اسلام سان اسان جو تعلق آ، اهو به رب جو رزق اٿو ۽ اهو رزق هن رزق کان ڀلو آهي. بنگلا هجن، گاڏيون هجن، پئسو هجي، نماز نصيب نه ٿئي، اهي بنگلا ڪم ڪري جا، اهو پئسو ڪم ڪري جو، هزارين ايڪڙ زمين هجي، ڪراڙو گاڏيون هجن، توحيد واري دولت نه هجي، ايمان واري دولت نه هجي، پئسا ڪم ڪري جا، هي جيڪو رب توهين اسان کي رزق ڏنو آ، اهو ڀلي ۾ ڀلو. صحيح ٿو چوان نه مسجد الله اسان کي ڏني آ، اهو ڀلو رزق اٿو. هي عالم رب اسان کي ڏنا آهن، اهو ڀلو رزق اٿو. هي حافظ رب اسان کي ڏنا آهن، اهو ڀلو رزق اٿو. هي قرآن واري دولت، نماز واري دولت، ايمان واري دولت، بيت الله واري دولت، محمد مصطفيٰ واري دولت، اهو ڀلو رزق اٿو، اهو ڪافرن کي نصيب نه ٿيندو. مان توهان کان پڇان ٿو، ڪافرن وٽ مسجد آهي؟ ڪافرن وٽ عالم آهن؟ ڪافرن وٽ حافظ آهن؟ ڪافرن وٽ قرآن آهي؟ ڪافرن وٽ مڪو آهي؟ ڪافرن وٽ مدينو آهي؟ ڪافرن وٽ محمد مصطفيٰ جهڙي دولت آهي؟ اهي بنگلا، گاڏيون، پئسو اهي ته ڪافرن وٽ به آهي. جيڪڏهن بنگلا ۽ گاڏيون ۽ پئسو اسان کي مليو ته اهو ڪرڻ پئي. هيء دولت وڏي اٿو. اڄ واعدو ڪيو ته مسجد کي لازم ڪري وٺنداسين. اڄ واعدو ڪيو ته قرآن کي لازم ڪري وٺنداسين. نماز جي پابندي ڪنداسين. عالمن ۽ حافظن جو ادب ۽ احترام ڪنداسين. پنهنجي ٻچن کي قرآن پڙهائينداسين. وڏي ۾ وڏي دولت اٿو. ولا تفرحوا بما آتاڪم. اگر ڪجهه نعمت ملي ته فوت به نه ٿيندو. بنگلو هجي، گاڏي هجي، پئسو هجي، نماز نصيب ٿئي، ايمان نصيب ٿئي، رب فرمايو فوت نه ڪر، متان ائين سمجهو ته مان هن جي لائق هوس. تؤتي الملڪ من تشاء وتنزع الملڪ ممن تشاء رب فرمايو مان ڏئي به سگهان ٿو ته کسي به سگهان ٿو. مان ڏيڻ تي به قادر آهيان ته کسڻ تي به قادر آهيان. شهدادپور ۾ سيد فقير شاهه هيو، ساڍا 3000 ايڪڙ زمين هيس، هڪڙو پٽ هيس. شهدادپور جي مسلمانن کان پڇي ڏسو، ان هڪڙي پٽ سال ۾ ساڍا 3000 ايڪڙ زمين وڪڻي، بنگلا جا گاڏيون ويون، واڙا ويا، پڇاڙيء ۾ پني پيو، پنڻ مان قوت نه اٿس، خودڪشي ڪري پنهنجو پاڻ کي ماري. ڇا رب ائين نٿو ڪري سگهي؟ والله لا يحب كل مختال فخور. رب فرمايو جيڪو فخر ڪندو، ڦونڊ ڪندو، ٽني ڪري هلندو، اهو مان رب کي نه وڻندو آ، مان رب گهاٽو ملان ٿو. نماز ٿا پڙهو پوء به فخر نه ڪيو، ايمان واري دولت اٿو پوء به فخر نه ڪيو، رب جو شڪر ادا ڪيو يا الله اها تنهنجي مهرباني آهي. امام غزالي رحمة الله عليه فرمايو، هڪڙو بزرگ هيو جنهن 40 سال آذان ڏنا. گهڻا سال؟ 40 سال آذان ڏنائين. بابا جيڪو آذان ڏنو ته تڪبير اوليٰ چيو. معنيٰ تڪبير اوليٰ ۾ شريڪ ٿيو. هڪ دفعي آذان ٿو ڏئي الله اڪبر الله اڪبر الله اڪبر الله اڪبر اشهد ان لا اله الا الله اشهد ان لا اله الا الله اشهد ان محمدا رسول الله. اشهد ان محمدا رسول الله. جنهن وقت ۾ چئي حي علي الصلوة، سڄي پاسي کي ڏٺو ٿي ته مسجد جي سامهون پاسي مان هڪ عيسائيء جو گهر هيو. هن نياري مٿي ڪوٺي تي بيٺي لٽا پئي سڪائي. هن مؤذن جي پهريون دفعو اوچتو نظر پئي. وري جنهن مهل ٻيو دفعو چئي حي علي الصلوة، ڄاڻي واڻي نهاري هڪڙي نظر ۾ ڦاسي آذان جي پوري ڪونه ڪري سگهيو. هڪڙي نظر آذان جي پوري. انهيء وقت جو ان عيسائيء جي گهر جي دروازي تي اچي بيٺو. دروازو کڙڪائين. عيسائي نڪري آيو، بابا خير ته آهي؟ چيائين، پنهنجي نياڻيء جو سڱ ڏي، نه ته هتي خودڪشي ڪندس، خون جي جيل وجهندس. هي اڄوڪي دور ۾ اسان جا نوجوان چون ٿا، بابا فلاڻي جا تون شادي ڪراء نه ته خودڪشي ڪندو سڄي واهه ۾ ٽپو ڏيندس. چون ٿا ڪي نه؟ انهيء جي ڪري ڇو ته هن ظلم ۾ ڦاٿا آهن، ڳالهائي ڦاٿا آهن. هاڻي پيء ماء کي چون پيا ته تون شادي ڪرايو نه ته خودڪشي ڪنداسين، نه ته مرنداسين. ان مؤذن عيسائيء کي چيو، نياڻيء جو سڱ ڏي، نه ته خودڪشي ڪندس، تنهنجي دروازي تي مرندس، خون جي چين وجهندس. ان عيسائي چيو، بابا تون مسلمان، مان عيسائي، اهو رشتو ڪيئن ٿيندو؟ ان مؤذن چيو، مان اسلام تان به هٿ کنيو، محمد مصطفيٰ تان به هٿ کنيو. اڇا، سوئر جو گوشت کڻي آيو هو عيسائي. مؤذن کي چيائين، سوئر جو گوشت کاء، پوء مون کي يقين ٿيندو ته تون عيسائي آهين. سوئر جو گوشت به کاڌائين، وري شراب جي بوتل کڻي آيو. اها شراب جي بوتل به پي، شراب جي بوتل به پيتائين. عيسائي چيو، بس هاڻي مون کي يقين ٿي ويو تون مرتد ٿي ويو آهين. چيس، مٿي ڪوٺي تي هل، تو رشتي جون ڳالهيون ٿينديون. پوء مؤذن مٿي ڪوٺي تي چڙهي ويو. خوشيء ۾ اوچتو ڏاڪي تان پير ٽٽي پيس. ڪريو وڃي ڪنڌ ڀڄي پيس. تڙپي تڙپي مري ويو. چاليهن سالن جي زندگي جون نمازون، نوافل، روزا، ذڪر اذڪار ته ختم ٿي ويا پر ايمان به هليو ويو سو مرتد ٿي مري ويو. وئي جان. توهان ائين اسان ڪير ٿيندا؟ سو بابا فون نه ڪيو. پوء نماز پڙهي ائين نه چوي ته مان جنتي آهيان، هي بي نمازي سڀ جهنمي آهن. اهو اسان جي هٿ ۾ ڪٿي؟ نبي سائين فرمايو، ڪيترا ماڻهو نيڪيون ڪري ڪري وڃي جنت جي گيٽ تي پهتا، پڇاڙيء ۾ رب ناراض ٿي پيو، خاتمو ايمان تي ڪونه ٿين، جهنمي آهن. فرمايو، اري ڪيترا ماڻهو گناهه ڪري ڪري وڃي جهنم جي ڪناري تي پهتا، پڇاڙيء ۾ توبه جي توفيق نصيب ٿي پين، خاتمو ايمان تي ٿي وڃي جنت ۾ پهتا. جيستائين انسان جيئرو آهي تيستائين خطري ۾. آهي هر وقت خطري ۾. تنهنجي ڪري رب فرمايو، ولا تفرحوا بما آتاڪم، منهنجي نعمتن ۾ وٽ ڦوٽ نه ڪجو. ديني نعمتن يا دنيوي نعمتن ۾ ڦوٽ نه ڪجو، فخر نه ڪجو، متان ائين سمجهو ته مان ان جي لائق هوس. والله لا يحب ڪل مختال فخور. رب فرمايو، جيڪو فخر ڪندو، ڦونڊ ڪندو، دلي ڪري هلندو، مان رب کي نه وڻندو آ، مان ڏاڍو ڀلو. الذين يبخلون ويامرون الناس بالبخل هن جي اڳ نشاني ٿو ٻڌائي. رب فرمايو، پهرين پهرين نشاني ڏني آهي، انهن جي طبيعت ۾ بخل هوندو، انهن جا هٿ بند هوندا، خصوصاً دين تي خرچ نه ڪندا. مسجد کي مدد ڏي پيرل او ادا پيرل بس دعا ٿا گهرون. توکي گرمي ٿي ٿئي ته اسان کي به گرمي ٿي ٿئي. ماني کاڌي آ جماعت؟ ماني تيار آ؟ قرآن ٿو فرمائي ڪونهي جي پري پريشاني آ ته انهن جا هٿ بند هوندا، دين تي خرچ نه ڪندا. جي قرآن مجيد ۾ الله سائين فرمائي الشيطان يعدڪم الفقر رب فرمايو دين تي خرچ ڪندؤ، مسجد مدرسي تي خرچ ڪندؤ، دعوت تبليغ ۾ وعظ ۾ جلسن ۾ خرچ ڪندؤ ته شيطان سڃائيء جا ڏنڊا ڏيندو آهي. اڙي سڃو ٿي ويندين، هنن ملن کي نه ڏي، ملا عياشيون پيا ڪن، ڪارن تي پيا گهمن. ويامرڪم بالفحشاء والمنڪر بي حيائي بڇڙائي جو پروگرام ٿيندو، ناچ ٿيندا، فنڪار ايندا، ميلا بلاڪڙا ٿيندا ته شيطان چوندو اڙي تنهنجو پيء ڪيڏو سخي هو، تنهنجو ڏاڏو ڪيڏو سخي هو، تون وري ڪنجوس لڳو ويٺو آن، تون هزارن جا نوٽ 5000 جو دستو پيو ڳوليندو، ويامرڪم بالفحشاء والمنڪر. اسان جي راڻيپور ۾ لاهور کان هڪ ٺڳ آيو، جنهن صرف ناچ جي ڪيو، 13 لک ان جي مٿون گهور ڪئي آ. هن مهانگائي جي دور ۾ لاڪ ڊائون ۾ 13 لک کدڙي جي مٿون گهور ڪئي آ راڻيپور ۾. هي حرام خور غريبن مسڪينن جو پئسو لٽي کدڙن جي مٿون هزارن جا نوٽ، 5000 جي دستيون پيا گهور. پوء هن قوم تي خدا جو عذاب اچي يا نه اچي؟ مسجد ۾ مدرسي ۾ عالمن ۽ طالبن تي خرچ نه ڪندا. اڙي بابا هن کي نه ڏيو، دين جو ڪم آ مفت ۾ پڙهائي. هي جيڪو قاري صاحب هتي پڙهائي ٿو، ڇا نالو اٿس؟ مولوي اياز. ان کي پگهار نه ڏيو، مفت ۾ پڙهائي، دين جو ڪم آ. مولوي جوڳي اچي ٿو، ٽولا گاڏيء تي واعظ ڪرڻ جي لاء هن کي ڪرايو نه ڏيو، دين جو ڪم آ، مفت ۾ ڪري ثواب ٿيندو. آيتون جاري ڪندا، لا اسألڪم عليه اجرا، نبي ۽ رسول واعظ ڪندا ته ڪافرن کي چوندا اسان توهان کان مزدوري ڪونه ٿا گهرون، توهان کان پئسا ڪونه ٿا گهرون، توهان کان ماني ڪونه ٿا گهرون، اسان جي مزدوري الله تي آ. هي آيتون پڙهي ڪري اسان تي پريم ڪندا ته توهان ڇو ٿا پئسا گهرو، توهان ڇو ٿا ماني گهرو. مان توهان کان پڇان ٿو، اهو وعظ نبي سائين ابو جهل کي ڪيو يا حضرت ابوبڪر کي؟ ابو جهل کي نبي سائين وعظ ڪيو، فرمايو اسان توهان کان مزدوري ڪونه ٿا گهرون، ڪرايو ڪونه ٿا گهرون، ماني ڪونه ٿا گهرون. پر حضرت ابوبڪر صديق جي لاء منهنجي محبوب فرمايو، سوا لک صحابه جا ٿورا مان لاٿا، پر هن قرآن جي ابوبڪر جا ٿورا مان ڪونه لاهي سگهيس. ايڏا هن يار منهنجا ٿورا ڪيا، جو قيامت جي ڏينهن مان محمد جي پاران ابوبڪر جا ٿورا منهنجو الله الله. پنهنجا ڌيء گهر ڏنا. حضرت ابوبڪر صديق نبي سائين کي گهر وٺي آيو. توجه ڪريو. چيو منهنجا محبوب هي جيڪو به منهنجي گهر ۾ مال پيو آ، ڀلو گهوڙو هجي، ڀلو خچر هجي، ڀلو اٺ هجي، ڀلو بسترو هجي، جيڪا به شيء توهان کي ڀلي ڏسڻ ۾ اچي، منهنجا محبوب! مان ابوبڪر کان پڇا نه ڪيو، منهنجي مال کي پنهنجو ذاتي مال سمجهي ڪري لٽايو، مان ابوبڪر صديق. بابا مان جو هتي وعظ ڪرڻ جي لاء آيو آهيان ته بريلوين کي ته ڪونه چوندس ته مون کي ماني کاراء، پر پيرل کي ته چوندس ني ته ماني کاراء، توهان کي ته چونداسين ني، شيعن کي ته ڪونه چوندس ته مون کي چانهه پياريو. پر پنهنجن کي ته چئبو ني ته چانهه پياريو اسان کي. توهان ئي اسان هنن جون ضرورتون پوريون نه ڪنداسين ته ڪير پوريون ڪندو؟ مولوي اياز جو هتي پڙهائي ٿو. ان. هن جي ضرورت جماعت پوري ڪري يا ته پوء هٿ کڻو، مسجد تون مدرسي تون هٿ کڻو، وعظ تون تبليغ تون قرآن تون هٿ کڻو، پوء مولوين کي به چئو ته کڻو ڪو نه، هلو ڪيلن جي گڏ هلي ڪيو. صحيح ٿو چوان يا غلط؟ اعتراض ڇو ٿا ڪيو؟ مولوي اياز نان ڪاڇا جو مٽي کائيندو. هن کي به ٻار آهن، گهر واري آ، ابو اما آهن، بيماري سيماري. هي پيرل ڪو ملائڪ آ ڇا؟ هن کي به ضرورتون آهن يا نه؟ انهن جون ضرورتون اسان کي پوريون ڪرڻيون آهن. اڄ واعدو ڪيو ته انهن عالمن جون ضرورتون اسان پوريون ڪنداسين. حڪومت کان به اسان نه وٺون. مولانا فضل الرحمان چيو ته اهي 5 ارب جيڪي مدرسن جي اصلاح جي لاء بجيٽ ۾ منظور ڪيا آهن، مولانا فضل الرحمان اسان کي جهليو ته رپيو به انهن کان نه وٺو، حڪومت کان به نه وٺون. شيعن کان به نه وٺون، بريلين کان به نه وٺون، تبليغ جماعت وارا به اسان تي ڪاوڙيل آهن ته پنهنجو کائو. هنن جون ضرورتون ڪير پوريون ڪندو؟ منهنجي 7 سال عمر آ ته مان مدرسي ۾ ويو. گهڻا سال؟ 7 سال عمر. 7 سالن جي عمر ۾ مدرسي ويو. قاعدو، ناظره، حفظ، عالم ٿياسين. 17 سال لڳي ويا پڙهڻ ۾. 17 سال. 7 ۽ 17 گهڻا ٿيا؟ 24 سال. 24 سال ته اسان جي زندگي پڙهڻ ۾. وري ان کان پوء پڙهايوسين. 3 سال ڪراچي ۾ هيس، 7 سال پنجاب ۾، 10 سال. 24 ۽ 10 گهڻا ٿيا؟ 34. وري وعظ تبليغ، رات ڏينهن سفر. زالن کي به ايترو ٽائيم ڪونه ڏنو آهي جيترو جماعت کي. مايون روئن پئي ٿيون. رات ڏينهن ٻاهر اسان کان ٽائيم. 48 سال آهي ٿي عمر. 41 سال اسان گهر کان ٻاهر. اسان بلڊر آهيون. زمين مان ٺاهي آ. ڳوٺ وارن کان پڇا ڪري وڃي ڏسو ته جهڙي به زمين آهي. گاڏيون به جيڪي هتان جا آهن، جماعت جون اچي ويون، توهان جو پئسو، اسان جو پئسو ٿوري آهي. توهان پئسا ڏنا آهن ته معنيٰ عالم جي ڀلن گاڏين تي چڙهي گهمن ٽائيم جو ڪونهي. صحيح ٿو چوان يا غلط ٿو چوان؟ اهي مدرسا باعث تبليغ دين جو جي ڳالهه ۾ ڪن ٿا ۽ سڀ کان وڌيڪ اعتراض انهن مولوين سڀ کان وڌيڪ گلا مسلمان مولوين کي ٿو. اسان مولوين کي ته معاف ڪونه ڪيون، مولوين کي ته وجهو کڏ ۾، پر اسان جي ٻير وارن کي به معاف ڪونه ڪيا. سائين امروٽ وارن کي ماڻهو گاريون پيا ڏين، سائين هاليجي وارن جي ماڻهن کي لعنت، پر هتي به صبر ڪونه آيو. ائمه مجتهدين امام ابو حنيفه جي گلا پئي هلي، امام مالڪ امام شافعي جي گلا پئي هلي، امام احمد بن حنبل جي گلا پئي هلي، پر هتي به مسلمانن کي صبر نه آيو، صحابه جي گلا. حضرت ابوبڪر جي گلا پئي هلي، حضرت عمر کي ماڻهو گاريون پيا ڏين، حضرت عثمان جي گلا پئي هلي، پنهنجن کي به نواز اقربا پروري ڪئي، چون پيا ڪنهن ڪونه ڏين. هتي به انهن کي صبر نه آيو، نبي سائين جي گستاخي پاڪستان ۾. 2 سال، اڍائي سال ان بدمعاش طاهر گستاخ رسول جنهن نبي سائين جي گستاخي ڪئي، اڍائي سال ڪيس ٿو هلي پيو، بيغيرت جج ان کي غيرت نه ٿي، حاضريون پيا ٿا ڀرن، حاضريون پيا ٿا ڏين، هاڻي ان کي گستاخ کي ڪينيڊا ٿا موڪلين، آمريڪا جي طرفان هن کي اشارو آيو ته ان کي معاف ڪري ڪينيڊا موڪليو. پوء هن کي نوجوان کي غيرت آئي، قاضي خالد کي الله هن جي مٿان ڪروڙها رحم ڪمائي ويو. اهي هيرا آهن. ويا، پير پوئتي رهجي ويا، بزرگ پوئتي رهجي ويا. الله تعاليٰ کي نوجوان ڪيو. ۽ سائين ڏيرواري رحمة الله عليه فرمائيندا ها، قادياني اهڙو ناسور آ جو اهو ختم نه ٿيندو. يهودي ان جي عيسائي ان جي پشت پناهي پيا ڪن. جرمن وارا، فرانس وارا، ڪينيڊا وارا، پر هندو ماڻيا به قادياني جو پاسو. ۽ ڏيروارا فرمائيندا ها، ان ناسور کي جيڪڏهن ختم ڪرڻ چاهيو ٿا ته جيڪو نبوت جي دعويٰ ڪري يا مرزا غلام جي پوئلڳ آهي ان کي قتل ڪريو. من ارتد دينا فاقتلوه ان جي سزا ان ناسور کي ختم ڪرڻ چاهيو ٿا ته قاديانين کي قتل ڪريو. اڄ واعدو ڪيو ته قاديانين کي نه ڇڏينداسين. نعري تڪبير شان محمد مصطفيٰ شان رسالت تاج و تخت ختم نبوت علماء حق علماء دیوبند جمعیت علماء اسلام نعري تڪبير قاديانيت قاديانيت. انهن جي سزا اها ئي آهي. اهي هن زمين تي رهڻ جي لائق نه آهن. قادياني اسان جي ملڪ جو دشمن آهي. قادياني مسلمانن جو دشمن آهي. امت محمد جو. پر ان ۾ آگي مالڪ هو، شر هو، سيد ڪونه هيو. بخاري ڪونه هيو، هاشمي ۽ قاضي ڪونه هيو، شر وڏو هيو. هڪڙو قادياني وارو عبدالحق آرائين، جنھن جي ذھني گستاخي ڪئي، ان کي قتل ڪيائين. اھو حاجي مالڪ شر جڏھن خيرپور سينٽر جيل ۾ آيو. الله اڪبر! ان وقت ۾ سينٽر جيل جو سيڪريٽري به سيد ھيو. ان جي گھر واري به سيد زادي ھئي. مولانا الله وسائي صاحب خطبه جي شاهين ۾ اهو سڄو واقعو تفصيل سان لکيو آ. اها سيد زادي سپرنٽنڊنٽ جي گهر واري رات جو باپ ننڊ ۾ ستي پئي خواب ۾ نبي سين جي زيارت نصيب ٿيس. پاڻ فرمايو اما مان محمد جو مهمان جيل ۾ آيو آ جيستائين جيل ۾ هجي پٽ ماني تون پچائي. صبح جو پنهنجي مڙس کي چيائين ته جيل ۾ ڪير آيو آ؟ ڪهڙو بزرگ آيو آ؟ ڪهڙو پير آيو آ؟ جيل جي سپرنٽنڊنٽ چيو، بزرگ ڪونهي ڪو پير ڪونهي، سيد ڪونهي، شر بلوچ ڪروڙيء جو، جنهن کي نبي سائين جي عزت ۽ غيرت اچي وئي، قادياني کي قتل ڪيو اٿئين. هزارين ماڻهو ان جي زيارت جي لاء عالم به خيرپور جيل ۾ آيا. گهر واري چيس، رات نانا مصطفيٰ جي مون کي زيارت ٿي آ. ناني زينب مون کي فرمايو آ، اما، مان محمد جو مهمان جيل ۾ آيو آ، جيستائين جيل ۾ هجي ماني تون پچائي. اهڙو عمل هيو حاجي مالڪ جو. وعظ ته اسان پيا ٿا ڪيون، تبليغون ته اسان پيا ٿا ڪيون، پڙهايون ته اسان پيا ٿا سڄو ڏينهن رات ڏينهن، بخاري پيا پڙهايون، درس قرآن پيا ڏيون. اسان جي لاء ڪم آئي ڪي نبي سائين پاڪ جو ڪو ڪارڪن ڪونه هجي جو ڏينهن رات ڏينهن لوڙي ٿو پيو ملائڪن کي ماني پچايو، پچائي کارايو نه. ڪهڙو مرض آهي مالڪ جو، ان کي نبي جي عزت تي غيرت آهي. سيد غوث علي شاهه ان جو وڪيل هيو. شاهه صاحب اڃا جيئرو آهي. شاهه صاحب هاڻي ڳالهه ٿو ڪري ته حاجي مالڪ جي زيارت جي لاء جج خود آيو. جج اچي حاجي مالڪ کي ڏٺو. انهي جج چيو شاهه صاحب مان زندگي ۾ اهڙو بزرگ نه ڏٺو آهي جيڪا نورانيت هن جي چهري مان ڏسان ٿو. ڪڏهن به مان آهي ته بزرگ جي چهري ۾ اهڙي نورانيت نه ڏٺي. حالانڪ هيو ٻروچ، هيو به اڻ پڙهيل، ڏاڙهي به ان جي چهري تي نه هئي، هيو به بنا ڏاڙهي جي. شاهه صاحب مولانا محمد علي جاد نقوي رحمة الله عليه کي چيو ته حاجي ماڻڪ تي گواهه ڪوئي ڪونهي. جيڪڏهن حاجي صاحب انڪار ڪري ته مان قادياني نه ماريو آهي ته 3 مهينن کان پوء آزاد ٿي ويندو، ڪيس ڪوڙو ٿي ويندو. مولانا محمد علي جالنڌري رحمة الله عليه بيمار وقت ۾ ختم نبوت جا امير هيا. حاجي ماڻڪ وٽ آيا ته حاجي صاحب وڪيل کان مشورو آ ته جيڪڏهن توهان انڪار ڪندؤ ته مان قادياني نه ماريو آ ته ڪيس ڪوڙو ٿي ويندو، شاهد ڪوئي ناهي، توهان ٽن مهينن ۾ آزاد ٿي ويندؤ. ته حاجي ماڻڪ ٻاهر نڪري وئي، روئي ڪري چئي مولانا مان ڇو انڪار ڪيان، مان ڦاسي جي تختي تي وڃي چوندس ته مان هڪڙي سوئر کي ماريو آ، مان نبي جي گستاخ کي جهنم ۾ پهچايو آ، مان ڇو انڪار ڪيان، مان حج ڪيا عمرا ڪيا، خير خيراتون ڪيم، پر ڪڏهن به مون کي خواب ۾ نبي سائين جي زيارت نصيب نه ٿي. پر جنهن وقت کان وٺي هن قادياني گستاخ رسول کي مان ماريو آ، جيل ۾ ڪا رات خالي ناهي جو محمد مصطفيٰ جي زيارت نصيب نه ٿي. جو وڏو عمل اٿو. حضرت مولانا عطاء الله شاهه بخاري رحمة الله عليه فرمائيندو هو، قيامت جو ڏينهن ٿيندو، ناني مصطفيٰ جي زيارت منهنجي ٿيندي. پوء نانو سائين فرمائيندو، عطاء الله، منهنجا ٻچا هلي آ، مان توکي حوض ڪوثر مان پاڻي پياري پاڻ سان گڏ جنت ۾ وٺي وڃان، جو تو منهنجي ختم نبوت جي لاء اهڙو ڪم ڪيو ته مان اتي بيهي ڪري عرض ڪندس، منهنجا نانا سائين، مان اڪيلو ڪونه هلندس، جن به منهنجي ڪارڪنن، جماعت جي دوستن ختم نبوت جو ڪم ڪيو، مان سڀني کي پاڻ سان گڏ کڻندس. اڄ واعدو ڪيو ته سڀ ختم نبوت جو ڪم ڪنداسين. پهرين نمبر تي ڊيوٽي آهي توهان جي ته قادياني جو دڪان هجي، پيٽرول پمپ هجي، ڪارخانو هجي، توهان کي خبر آ ٻين مسلمانن کي جهليو ته قادياني جي دڪان تي ٿو وڃي، ان کي چيوس بابا هي قادياني آ، هي نبي سائين جو گستاخ آ، پيٽرول قادياني جو آ، هتي توهان جي ويجهو ٻانڌي، هتي قادياني جو صدر آ ثمر ڏاهر، صوبي سنڌ ۾ جيڪي به قادياني رهن ٿا، انهن سڀني جو صدر اهو ثمر ڏاهر آ. هن کي ڪروڙين اربين روپيا ٿا ملن اين جي اوز وارا آمريڪا برطانيه مان وڏي وڏو پئسو ٿو هن کي ملي ته مسلمانن کي قادياني بنائي. اسان جو دوست هيو ٽنڊو ڄام جو پروفيسر هيو سو اسان آمريڪا دوري تي وياسين اتي قاديانين جي تبليغ پئي هلي قرآن جي مٿون پيا چون ته قرآن جي مٿون توهان گهمو جيڪا نوڪري چئو جيڪو پئسو چئو جيڪا ڇوڪري چئو توهان کي ڏيون. هزارين مسلمان آمريڪا ۾ قادياني پيا ٿين مرتد پيا ٿين پئسي ۾ نوڪري ۾ ڇوڪرين جي لالچ ۾. اهي قادياني لالچون پيا ڪن ۽ سڀ اسان جا وڏيرا سردار اسان جا آفيسر سڀ ان کي سپورٽ ٿا ڪن ان سمجهداري جي بنگلي تي ويٺا چانهيون پيا ٿا پين ماني پيا ٿا کائين. مولانا جاويد الرحمان صاحب ڳالهه پيو ڪري ته اسان جي ڦل ۾ هڪڙي شادي هئي، شادي ۾ قادياني کي دعوت. پوء هڪڙو نوجوان هو، ان کي خبر پئي، اچي عالمن کي چيائين ته شادي مسلمانن جي، اچن قادياني پيا. پوء عالمن کي خبر پئي، عالمن احتجاج ڪيو. هن کي وڃي چيو ته جيڪڏهن قادياني تنهنجي شادي ۾ آيا ته هڪڙو مسلمان به نه ايندو. پوء هن کي غيرت آئي قاديانين کي جهليائين ته بابا توهان اسان جي شادي ۾ نه اچو، توهان سان اٿڻ ويهڻ حرام آهي. پوء نوجوان چيا محنت ڪئي، خواب ۾ هن کي نبي سين جي زيارت نصيب ٿيس. فرمايائون پٽ مان محمد توکان ڏاڍو خوش آهيان جو توکي مون تي ختم نبوت تي غيرت آئي جو مسلمانن کي مارڻ لاء. قاديانين جو دڪان هجي توهان ان کي جهليوس مسلمان کي تڏهن نه وڃ هي قادياني آ پيٽرول پمپ هجيس ڪارخانو هجيس دوائن جو دڪان هجيس ڪو قادياني ڊاڪٽر هجي ڀلي مفت ۾ علاج ڪري مفت ۾ توهان کي دوا ڏي پوء مرڻ قبول ڪيو قادياني ڪو علاج نه ڪرائي پوء موت ڀلو اٿو. ڀلي بک ڀرم جي شل نه وڃي شام. بک تي وقت گذاريو قاديانين کان اٽو نه وٺو. قاديانين کان چانور نه وٺو ايمان هليو ويندو. علماء فرمائن ٿا جيڪو قاديانين سان کائي به ٿو ان سان به نه ڳالهايو ايمان هليو ويندو. اوهان جو ڀاء آهي توهان جو پيء آهي توهان جو دوست آهي. اوهان کي خبر آهي ته هن جي قاديانين سان سنگت اهي، ان سان توهان سنگت ٿا رکو، ڳالهايو ٿا، ايمان هليو ويندو، ايڏو وڏو مسئلو. سڀ ڪوشش ڪندو انشاء الله. ڇاڳي ۾ ڪو پيء هجي، ڀاء هجي، دوست هجي، قاديانين سان ڏيتي ليتي ڪري ٿو، جهيڙو ڪيوس، لٺيون هڻوس ان کي ايمان بچايو ان جو. نبي جيڪو مٿي ڪوئي ڪونهي ڪو ابو اما ڀائر ڀينر مٽ مائٽ دوست احباب ساري ڪائنات محمد مصطفيٰ جي عزت و عظمت سبحان بس ۽ بچن جو قرآن پڙهايو انهن جي عالمن الله ٻئي نمبر تي واعدو ڪيو ته انهن عالمن جون ضرورتون اسان پوريون ڪنداسين. جيڪي پڙهائڻ جون انهن جي خدمت ڪنداسين. مدرسن جي اسان خدمت ڪنداسين. ٽئين نمبر تي دعا گهرو الله تعاليٰ اسان جي علماء جي حفاظت فرمائي. اسان جي مدارس کي به حفاظت فرمائي. اسان جا نوجوان جيڪي ختم نبوت جو ڪم ڪندا الله انهن جي حفاظت فرمائي. انشاء الله باقي بيان سڀاڻي جمعي تي عباسي مسجد آ. اتي بيان ٿيندو هڪ بجي پهچي وڃجو. کما ارسلنا علي ابراهيم وعلي ال ابراهيم يا الله ٻنهي جهانن جي ڀلائي ۽ چڱائي نصيب ڪر. ٻنهي جهانن جي برائي ۽ تباهي کان بچاء. هن دنيا مان اسلام سان، ايمان سان، احسان ڪامل سان خاتمو ۾ خير ٿيو. اسان جي بي دينن کي ديندار بڻاء، بي نمازن کي نمازي بڻاء، بيمارن کي شفا ڏي، اسان جي مريضن کي صحت ڏي، جيڪي بي اولاد آهن انهن کي صالح اولاد ڏي، جن کي اولاد آهي انهن کي فرمانبردار بڻاء، جيڪي نياڻين جي مسئلن ۾ پريشان انهن جا مسئلا آسان بڻاء. نيڪ صالح ٺڪاڻن ۾ ٺاهه. يا وائيس کي هدايت جي لاء آخرت جي نجات جي لاء جن دوستن محنت ڪئي هي پروگرام رکيو آ خصوصا اڄ ٿي رهيو يا الله انهن جي زندگي ۾ صحت ۾ ايمان ۾ عمل اخلاص ۾ برڪت عطا فرماء هن ڪورونا جي مصيبت کان اسان کي بچاء يا الله اسان جي مساجد مزار جي حفاظت فرماء نبي سين جي ختم نبوت جي حفاظت فرماء. جيڪي دشمنن ختم نبوت جا انهن کي تباهه و برباد ڪر. جيڪي گستاخن يا الله انهن کي تباهه و برباد ڪر. اسان جي هن مجاهد غازي فيصل جي زندگي جي حفاظت فرماء. يا الله ان کي آزادي نصيب فرماء. ان کي رهائي نصيب فرماء. جنهن مسلمانن جو ڪم نه ٿو ڪرائي. يا الله جيڪي به گستاخ انهن سڀني کي تباهه و برباد ڪر. ربنا تقبل منا انك انت السميع العليم. وتب علينا انك انت التواب الرحيم. صلى الله تعالى على خير خلقه محمد وعلى اله وصحبه. سڀ چوي اهو ته مان شايد اڳي ملڪون ويڙهيو.